बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वस्सलातु वस्सलामु अला सय्यिदिना व नबिय्यिना मुहम्मदिल मुस्तफ़ा व अला आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम। अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लक़द मन्ना अल्लाहु अलल मुअमिनीना इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिक्मा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। सदक़ल्लाहुल अज़ीम। व क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम खैरुकुम मन तअल्लमल क़ुरआन व अल्लमह। गर हमी ख़ाही मुसलमान ज़ीस्तान नीस्त मुमकिन जुज़ बे क़ुरआन ज़ीस्तान। वक़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी शान हबीबिह इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम। सरवरान गिरामी व हुज़्ज़ार मुहतरम। बलोची बर्दिम फारसी बन फारसी के सर बलोची बर्दा दोस्तों अजीज़ान मजलिस बाज़ जवानीन मजलिस बेमुनासिबता हिफ्ज़ व ख़त्म कलामुल्लाह मजीदा बूथा गुरुए शहाफ़िज़ान क़ुरआन मजीदा हिफ्ज़िश को ज़ामत का शितन शफ़ा के मर्दुम वफ़्तान तो गफ़लत वक़्तन अवन देमतरा शसहूरिया व देमतरा शसहरा वाबा बेवत ममनू व हरामिश को व आतन तो क़ुरआन मजीदा हिफ्ज़ करतन आ हाफिज़ साहिब के बउनवान उस्ताज़न आ शागिर्द के इदना आतन तो क़ुरआन मजीदा वानतन तो हिफ्ज़िश को रोची हर दो गुरु वती समरा अज़ामत अगिंदन व अमीरन मासुफिसान दोस्तों अजीज़ान ब्रासुगवारान गुमरोची नतीजा ज़ामत शाद व खुशालन तो आकन खुदाई मुतआल मशमारा गिरदाना हमेशा गो क़ुरआन अफसाती व गो क़ुरआन अशिय दुनिया ब्रवन आकसाने के हाफिज़ क़ुरआन शायद अम्मा यदगम मुल्लान के ब्रवन अम्मा इल्म व दानिश इदा मानी अम्मा हाफिज़ान क़ुरआन क़ुरआन गुआवान गोनें व क़ुरआन बेवनी से न गए था इनके बे आखिरत था वो बे दियार बाक़ी आरवान व क़ुरआन खबरे था मर्दुम मूनिसिंद मैदान महशरा मर्दुम मूनिसिंद व बैश से था मुताबिक हदीस के हज़रत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बयान कन शिबवान व बुरज़काई ब्रा बैश से दरजातान हर ची के मर्दुम बाला तिर ब्रोद गेश्तिरन ताबे आला तरीन दर्जा रसीद ये क़ुरआन वाउन दुतराद सरकन
اقرا ورتقا وان و برزگا و بالا برا و من باز خوشحالتون تا وقتی که ما به مسجد آتن گزارش مختصر من شاه آجی صاحب که دا مسئولیتی و داری تو خدمت کن شاه آجی حسین صاحب خداوند حفظ کن خب مکانا که اما دیستن مدرسه دیستن باز با کیفیت جوانین مسجد با کیفیت زبرین کیفیت ظاهریه اما دیستن اما کیفیت معنویه که من سوچ کو ارتے حدود 300 نفر شا ماسوگواران و جنک کا ندنا مشغول تحصیلا وقتی که علم و دانش و حفظ قرآن و فهم احادیث و فقه و احکام وقتی که ماسوگواران آوان ابزانند انشاءاللہ که آوانی زاگم متدین بن دیندار بن من همیشه بعض وقتا یہ بر نزینه تاکید که آجر جنین زاگی مخلص بود حضرت ابراهیم امسر که اسماعیل زویه و بیت الله و صفا و مروه و آب زمزم آئی یادگارن حضرت مریم ماست جنین زاگی شائسته این بوتا که حضرت مریم تاویل داته و حضرت مریم شائسته این انسانی بوتا که عیسی روح الله و عیسی مسیح به جهانا تاویل داته وقتی که جنین زاگان زبر بیان وتی حجابا وتی احکامانا حرام و حلالا تشخیص دین انشاءاللہ کہ بیا کے سیتا کہ آجنین زاگ مدیریت تھا کہ سیادارید آگے سیتا خراب ان مسئلہ نر رو من ایک کتابی تھا واقعی دیستون کہ یک شخص ما قدیم زمانگان بمکہ مکرمہ نزدیکا بیت نزدیکا دست فروشی کو و تکالان تعریف کو و بعض سر و صدا کو و تکالان بفروش رسین اما بعض مدت دیسن کہ اما شخص کہ دیما پاسر و صدا و تکالان بہا کو ساکت انتچی نگوشید و تکی مشتری کی کالای بزن شکینی کالا ظاہر و باطن امیشن عیب و اشکال ایشن گرئی گمی عیب و اشکال امیشن کہ نہ گرئی امتراب خدا سپارتا ہوں آخر ایک کہ کیا دیمے زمانہ کا ایرا دیستت و دومین حالا آئی یادیست آئی گو اے شخص منترا دیمے زمانہ کا دیستو نے کالا نباس تعریف کرتا ہے سر و صدا کرتا ہے مشتری جذبہ کرتا ہے نون چی بود که تایی رنگ ابرده گشتی بله آدما مندگا عجزه داشتون گشتی بای روچه تا بیلان تی کاره این کرین کزار بیاره گا میں اره دیگه بیگانی آبرو حیثیت تا یبو مایرا خدا شه دنیا آبورتو شنی دستا گفته بود دیگه عجزه را نکاح کرتون صوبا که من کاین در بین آگی نیزنچی کا نیگا آگید که خداوند زامن انت مشم روزیه الله زمانت کرتا وما من دابة في الأرض إلا على الله رزقها إن الله هو الرزاق ذو القوة المتين سيكنه که تا حرام رزق بیگ سیتا میاره دروگه رزق بیگ سیتا میاره و حرام روزی بیگ سیتا مید که تنینگه من گو حرام پرورش نکرتون پی واسطنی زندگی تغییر کو منظور ایشن کہ وقتی گسیتا گسی بانک یا بانو به اصطلاح مشمع اگر زبر بید گسی مردم زبر بند گسی مردم زبر من مردین زاگ حتی که
رئیس انگسه تنگتا هدایت تبید زاگان هدایت تبن صوب آوانا پنمازا پادکن فتلاوت قرآن تشویق شکن جند قرآن وانی تادگران تشویق کن فقرآن وانتنا. پس ایش این که خوشحالون که هدا حدود 300 نفر مشغولا قرآن تلاوت کنن، مشغولا تفسیر قرآن وانن، مشغولا احادیث وانن، مشغولا فقه وانن، حرام و حلال وتی زانن. و همچنین 100 نفر مردین زاگدنا مشغولن و به طلبان توصیهشن یا قسمت خواهران توصیهشن که اول علم انسان زبر بوانید، بعد به علم سرا عمل کن و سیمین ایشن که علم بدگه جاب رسینید و تمام خدمات گو خدمتا و گو اخلاص آدم آورود و تمام خدماتنا خالصا لله قرار دن. دوستو عزیزان، من آیه قرآن مجید و یک حدیث وانتون وقتا نزانی به من اعلانش نکرده چین که بی سعی کنین که انشاءالله مختصرا من امی آیه و حدیثا بررسی مختصر امکنین و انگوری شما وقتا وطیع به شیخ الاسلام اختیار بلین که مشمه گردانی دیما عزیزترین شخص انت انشاءالله که شایی فیوزاتان مشما بارمند بیان. الله ذوالجلال امی آیه که سوره آل عمران اتاد منشا سوره آل عمران ای آیه وانتون امی آیه 4 جا قرآن اتاد تکرار کرتا. 2 جا سوره بقره اتاد بمی مضمونا. یہ سوره آل عمران انتک جائم سوره جمعه اتاد کہت. خدای متعال یک منت مشمع سرایشتا رایت تک دے دیا کاتن مولانا کم دیر ترکات گوشتی بیا که ادا میراث فرهنگی جلسه داشته و من عادشتون خبر داتون درباره میراث فرهنگی و میراث اقوامان که هر قومی گوتی میراث اگر چی گوندیم بید گذشتانی افتخار کن، اما به مشما یک میراث رسته که دنیایتا نظیر ندارید. آن میراث چین که به مشما رسته؟ آن میراث قرآن، آن میراث پیغمبر احادیثن، آن میراث دین اسلام. قرآن مجید تا ابد هست. 1400 سال قرآن نزول تنینگی وسته یمی مسلمانانی افتخارن که یک حرف نکم موتو نه اضافه. انا نحن نزلنا الذکر و انا له لحافظون. خداوندشی من ای ذکرا من ای قرآن نازل کرتون و من ایشی حافظون. حافظ باید افتخار کنند که الله ذوالجلال وتی حافظان قرآن افتخار کنند که الله ذوالجلال وتی یک نام را که حافظن به حافظان قرآن داده. ولی یک کونگی کوزگی را گندن آدنا چنک افتخار کنند که یک میراث فرهنگی ہے. یک سال گمبد اشاره تا حفاری خیابان تا بوتد یک کوزگی ما در آتا پرشتد، اما کسانی که آده کار کرتن شما را گردانه گفتن جتا برتن بازداشت کرتن که کوزگی تا چی بوده، یک کوزگی شما پچی پرشته اید، مثلا یک کوزگی تا هیچ چی نوات و اما چی اوزان دگاره چی را چی هسکی پرشته. و یک کونه کوزگی این کسک بگیریه بید باید اما یہ قرآن ہے امارن که خدا گشته
که حفظ کنید من حافظون باید قرآن حفظ کنن و ایده 4 وظیفه خدای متعال به پیغمبر اسراء قرار داده وشی من بشمه سرا منت دارین خدا شید منت ایشن که لقد من الله على المؤمنین اذ بعث فیهم رسولا من انفسهم. من همیشه چون که یک افتخاری فما ایشن که رسول اما مردمی بوده و مردمم بوده در ای دفعه نگابانی نبوده خیابان تا شدم عادی مردمم تو انتان گوی ملاقات کنن و آن مردمی بوده اگر یک پیرزال یک کنیزی بیاتن که و پیغمبر کاری داشت ما دمینه پیغمبر ای جواب داد ای ابران گوشه کشید و اولین مسئله ایشن که پیغمبر صلی الله علیه وسلم مردمی بوده بد اخلاق نبوده ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك. پیغمبر بد اخلاق نبوده بد زبان نبوده غلیظ القلب سنگ دل نبوده مردمی بوده. ای صفت بودن که گو مؤمنان پجوانی برخورد کرده و بالمؤمنین رؤوف الرحیم. 2 صفت خداوند وزیه که رؤوف الرحیم به رسول الله مبارک داده و پیغمبر آل مشوره بوده پاندک که مسئله گو صحابان مشوره کو اماره که قرآنشی و امرهم شورا بینهم. رسول الله صلی الله علیه وسلم خائنی نبوده که بیت المال خیانت کن پو چیزی اختصاص کن یا اطرافی پو چیزی بیرن موچی حکومت تن دنیا ایتا مشما گندن که نخست وزیران استیفا دین کمو که وجدان دارن رئیس جمهوران استیفا دین که آوانی فساد مالی فساد اخلاقی ایشان رو بیان تا رو ندارن که دوارد مردمان دیم بیان اما مجبور استیفا دین و ترا گمنام کنن تو دی خطا کور کنن چین کسین توی خیانت به بیت المال تابید چین کسین خیانت تبید خداوند داشتید که پیغمبر ما کان للنبی ان یغل و من یغلل یأتی بما غل یوم القیامه. بیت المال اشتری وقتا پیغمبر را صلی الله علیه وسلم یک پشم را شای سندید گوشتی امی فهم من جایز نکشه بیت المال من پوبزوری همه جایز نین. پیغمبر مردمی بوده یکی با اخلاق حسنه بوده با خلق عظیم بوده 2 آل مشوره بوده 3 خائن نبوده 4. اما دیگه وظیفه که پیغمبر داشته چی بوده؟ پیغمبر معلمی بوده مدرسان معلمان کسانی که تدریس کنن تعلیم دین افتخار کنن که ام خدای صفت که علم القرآن معلم قرآن خدای معلم قرآن رسول الله معلم قرآن ابتدا صحابه بزرگوار بودند و تمروچی معلم قرآن علماء معلم انسانهایی که سواد ندارن معلمینن. پیغمبر ضمن ایکی آصفتان داشته معلمی بوده که بعثت معلما من مبعوث بودن معلمی اون صفت تعلیم پیغمبر صلی الله علیه وسلم وظیفه بوده و ای صفت که بی آیت ذکر بید لقد من الله على المؤمنین اذ بعث فیهم رسولا من انفسهم یتلو علیهم آیاته. تلاوت کن آیاتان. یک کتاب حق القرآن قرآن 8 حق مشمع سرا دارید 8 حقا یک تلاوت تلاوت قرآن
یکی شهشتین حقانن. قاری صاحب دنا خداوند حفظ کن ماشاءالله پچه زیبایی قرآن وانتی وقتی که قرآن گو صوت زیباین گو تجوید زیباین وقتی که وانتبید مردم از زانن که قرآن کین چین. سید قطب تی خاطره تا به تفسیر تا به ضمن سوره یونس من دیستم که خاطره نوشته کن تفسیر تا ہوتیا از زمانه که کشورهای بالکان کمونیستان هجوم کو تمام ادیانانی مردمان آوان تارومار کو گوش دین یک افیونی دین مانند اعتیاد ہیں تریاک ہیں مواد مخدر ہیں که تمام ادیانانا سایه کرتن شبین برن. علامه اقبال یک جمله دارید درباره کمونیست نشید چی کردم اندر مقاماتش نگاه کردم اندر مقاماتش نگاه لا صلاتین لا کلیسا لا اله. چی مقام آوانی یہ بوتا آوانی عقیده و هدف یہ بوتا که اول قدرت تا انسانانیه چه بادشان چه رئیس جمهورن که مسلمان قدرت دارند اول قدرت آنه ایشان شبه برند. مروچی اگر امریکا و اسرائیل و غربی و شرقی و روس و امریکا مروچه کاین مسلمانانا به هر نامی نابود کنند که مسلمانان غیرت و همت و قدرت و یہ چیزا شبه برند که میدان شاوان صاحب بید و تی اسلحه نبا کنند پولان مسلمانانی برند و ایشان جندان نابود کنند. یہ سه چیزانی هدفن چه شرقن چه غربن چه کمونیست چینی بند چه کمونیست شوروی و روسیه بند و چه غرب و امریکا و اسرائیل و غیره. کردم اندر مقاماتش نگاه لا سلاطین لا کلیسا لا اله. ولی اولین چیز یشین که مشماق و قرآن وقت آشنایی داشته بند دشمنان انومتیان درست کنن. یکیش قرآن آدافان دشمن شناسین که مسلمانان وقتی دشمنان افزانن اگرچه به صورت خیرخواهی کاین دیما اما هیچ وقتی اما خیرخواه نوند. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم. یهود و نصارا شفیغمبر راضی نبودند مخالفان شفیغمبر راضی نبودند چون مشماتوان نون راضی کنند که اصلا امکان ندارید. پس اولین وظیفه پیغمبر تلاوت تعلیم قرآن بوده که یتلو علیهم آیاته که آیاتانا پمشما وانید. یکیش قرآن آیاتان چه قرآن همه اکان ایشن که تلاوت قرآن جوان بید که الحمدلله قرآن خدمت گزار بازان حافظان قاریان و میرنگ آکسانی که تجوید زیبا آزانن تیشان شار ناهیا خدمت کنن. دومی و یزکیهم تزکیه نفس. تزکیه نفس چه معنا دارید؟ بعضش بزرگان علمان درباره تزکیه نفس کتاب چون جلدی نوشتند که تزکیه النفس یکیشا قرآن اهدافا تزکیه نفس نفسا مردموتیه پاک ساتید. پاک ساتن نفسی چین مرزا حرام و حلال آبزان. مؤمن پسی مؤمن گشتگ بید. مؤمن امانت دارند. مردمانی جان آئی امانتن مردمانی ناموس آئی امانتن مردمانی مال آوانی امانتن مردمانی حیثیت آوانی امانتن مردمانی
عزت ساتتن آوانی امانتن که به هیچ میدانی خیانت مکنن. اچون مؤمنی که خدای ناخواسته تعرض به دیگر جانا کن، تعرض به دیگر ناموسا کن، تعرض به دیگر مالا کن، تعرض به دیگر ناموس و حیثیت و آبرو کن. چرا زی مؤمنی ایران؟ والله لا یؤمن، والله لا یؤمن، والله لا یؤمن. پیغمبر قسم وا که مؤمن نین، مؤمن نین، مؤمن نین. قیل من یا رسول الله که شیعه که امسایه شایی مصیبت تن آسودگ نین پگردان آن مصیبت جوڑ کن. مومن ارجه که رود باید امن و امان آدب رود. مسلمان ارجه که رود سلامتی باید بیادب رود. پس تزکیه نفس دومی وظیفه بوده. وقت کم منتی آیا تفسیر باز لوٹید و سیمین و چارمین چیون چار وظیفه همی یکین آیت ہے. یکی تلاوت قرآن، دومین تزکیه پاکیه بیاوان یاد دن و سیمین تعلیم قرآن. ضمن ای که عربان قرآن بیانی زبانات که خداوند به دامین آیا سوره انبیاء گوشید که الله ذوالجلال به عربان گوشید که قرآن بشمی زبان نازل بوده و آن اهل زبانتند، اما بعضم نیاز فدالی داشتند. پیغمبر آوان تعلیم داد، تعلیم قرآن، تفسیر قرآن و تفسیر مفاهیم قرآن یکیش وظایفانند. اول تلاوت انتی، دومین تزکیه نفس و سیمین تعلیم قرآن که قرآن تعلیم دن. و میرن قرآن فانادا حکمت هست که پیغمبر حدیث تعبیر کننتی. بعد جاگا گنده که احادیثانا منکر بن، حدیثانا قبول نکنند، حرام و حلالی که حدیث انتهاتان توانا قبول نکنند. اور یک شخص گوشتی من دکتر انچین کوار تماس گرفتد که من گو فلانی کائین نندین و مباحثه و خبر دارین گوایی. وقتی که آد گوشتی فقط من چار چیزا حرام ازانین، قرآن تا دیگه حرامی نہیں. انما حرم علیکم المیتة والدم ولام الخنزیر وما اهل به لغیر الله. گوشتی بھی چار چیزا من حرام ازانین، دیگه حرامی قرآن تا نه آتا، من دیگه حرامی بلد نو نزانین. گوڑا من گو تا کچک گوشت ورای. گوشتی بله. من گو مبارک بید کافه چلو سگه پاش کنپا. و امان که اماش قرآن 540 آیانون مروچ بررسی کرتان احکام قرآن یادگاه. 540 آیا احکام آیات الاحکام بررسی قدیم گفتن 500 اما مروچی گفتن تا ریز این مسئله آمد 540. اما بررسی کرتان احادیثان تا 3000 حدیث احکام ما دارن. پس پیغمبر حکمت که تعلیم داتا حضرت رسول صلی اللہ علیہ وسلم احادیث کو ہر بارن حرام و حلالان آدم بیان کرتے. بعض منکر حدیث بوتا انتو مشتان غیر شا قرآن اما دیگه نارنگ نین. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں اشتارم بما زمانہ کا داتا کہ اشخاص پیدا مبین گفتن هرچی قرآن تاین تمام اما گرن آکه غیر قرآن نلوٹنش. منم چیز آئے خدا من گشتا پہ واسا شیعتی اللہ و آتی الرسول ومن اطاع الرسول فقط اطاع اللہ. و چارمی نمیشن که حکمت دانش دین ما حدیثان رسول الله صلی اللہ علیہ وسلم تعلیم داتا ہے. و من توصیه دارین و عزیزان ہمیشہ اینی توصیه است تکراریاً منشین سی چیز مارا نابود کنتے کہ اختلافانا قومی فامیلی ایشان دور بلن که امارا نابود کن. دومین اعتیادند. خدا مکن که اعتیاد به جوانی وجود تابرود گسی تابرود آگسای تا قدیم آگوشتن که لوگ صوت یعنی آل لوگ صوتا که معتاد بتای بید، آگس صوتا که معتاد بتای بید.
و خداوند مشمه جوانانه ش اعتیاد افساتید، ش دوتا و سیگار و کراک و تریاک و فلان هم ساتید. مروچی آکه معتاد بیان آن نزانن که به جامعه چه موزلیان. ش اختلاف الله مشمار افساتید، ش اعتیاد مشمه جوانان و مشمار خداوند مشمه آدای خانوادان افساتید. و سیمیش این که خداوند ش بیبندوباری هم ساتید. بیبندوباری من دیمتر خبری تا وانتون رسمی خبری توهین به کسی مبید. وشید درست یک کلانشاری نامه گفتد که 50,000 جنین زاگ بیبندوبارین آدویلند به خود فروشیه. این باز مصیبت چوینن. آمار ایدز مشمه کشور تارن که وزارت بیداشت و غیراشون روش فروش بالا رو پچی یہ بیبندوباریان. یہ بیبندوباریان تزکیه نفس نہیں کیے شبیان. آمار خودکشی خیلی بازن پچی چون معنویت مبید انسان پاندکین مسئله شی دنیا ارزش ندارید و ترا کشید. اگرچه به آخرت هم عقیده نداری شیشه مصیبت دستا تنها راکار و تی راحتی و تی جنده گمانا خودکشی آزان پچه خودکشی باز بوتا، پچه خودسوزی باز بوتا، پچه جنگ و جدال و ایشان چون معنویت نین. و الله ذوالجلال به یکین آیتا تمام این چیزان آورتا. و من توصیه به عزیزان که به کویت و به روستای چشمه زندگی کنن، این توصیه ایشین به تمام قوم و فامیلان به استانتا ایشین که وتی براسداریا وتی صله رحمه وتی اکداریا حفظ کنید. مشماش چین کلیازا یکی قومدارین، براسدارین، دینین و مشترکات بازین دارن آوانا حفظ کنن و یک کادگر متحد بدن و یک کادگر پاده چیرا خالی مکنن و یک کادگر نابودی مگردن. صحابان صفت ایشد که یؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصه. اگر گشنگم بوتن نانا وطن وارتن میتی براسا داتن بیادگر داتن چراغا خاموش کرتن که میمان خجالت مبی کتانا کا نانوا. گشتری نانی نداشتن تمام نانی که داشتن چراغا خاموش کرتن تو آن نانا به ما میمان دیما کشتن. اما صفت تانه که صحابه داشتگن مشما بیتی وجودتا. سیرت پیغمبر به مشمه زندگی تا پیاده بید. سیرت خلفای راشدیه مشمه زندگی تا پیاده بید. سیرت جوانین انسانانی به مشمه زندگی تا پیاده بید. و تکیشان پیاده بیان هیچ مشکلی مشمه زنچکا نگید. من گشتر شما وقتا نگیرین. شیخ الاسلام ابرانی منتظرد و الله ذوالجلال ای جلسه به دربارا قبول کن و شما عزیزان شرای دور و نزدیک به عنوان محبت قرآن، به عنوان محبت سنت رسول الله و یار و اصحاب و آل بیت رسول الله آتید. خداوند شما زحمت تن و شما آتنانا قبول کن. و آخر دعوان الحمد لله رب العالمین و صلی الله تعالی و سلم علی خیر خلقی محمد و آله و اصحابه اجمعین. جزاکم الله.